بىرىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئاخىرلىشىشى ۋە ئىشغالنىڭ باشلىنىشى. بىرىنچى بۆلۈم. ئانادولۇنىڭ ئىشغالى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق ئەزىز يۇرتداشلار. ئۈمىدۋار سەپەر تېلېۋىزىيە پروگراممىمىزنىڭ تۈركىيە ئازادلىق جېڭى ۋە غەلىبىسى بۆلۈمىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئۈمىدۋار سەپىرىمىزگە خوش كەلدىڭلار. فىلىمىمىزنىڭ بۇ بۆلۈمىدە بىر مىللەتنىڭ يىقىلىپ تەكرار ئورنىدىن قانداق قەد كۆتۈرۈپ تۇرالىغانلىقىنى تارىخىي بەلگىلەر بىلەن كۆرەلەيمىز. بالدۇرقى چاناققەلە روھى بۆلۈمىمىزدە سۆزلەپ ئۆتكىنىمىزدەك، ئوسمانىيە ئارمىيەسى چاناققەلە جەڭ مەيدانىدا غايەت زور غەلىبىلەرگە ئېرىشتى. 1915-يىلى 8.5 ئاي سۈرگەن بۇ جەڭدە 76 مىڭ شېھىت ۋە 174 مىڭ يارىدار بولۇپ، جەمئىي 250 مىڭ تۈرك جەڭچىسى ئارمىيە تىزىملىكىدىن ئۆچۈرۈلدى. چاناققەلەدە قولغا كەلگەن بۇ غايەت زور غەلىبە، ئەلۋەتتە، ئوسمانىيە ئارمىيەسىنىڭ پۈتۈن جەڭ مەيدانلىرىدىكى ئومۇمىي غەلىبىسى ھېسابلانمايتتى. ئوسمانىيە دۆلىتى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن سىياسىي، ئىقتىسادىي ۋە ھەربىي جەھەتلەردە ناھايىتى ھارغىن ھالغا چۈشۈپ قالغان ئىدى. 1918-يىلى 10-ئاينىڭ 30-كۈنى ئوسمانىيە دۆلىتى بىلەن ئەنگلىيە باشچىلىقىدىكى ئىتتىپاقداش دۆلەتلىرى ئارىسىدا ئۇرۇش توختىتىش كېلىشىمنامىسى ئىمزالاندى. تارىختا بۇ كېلىشىمنامە موندروس ئۇرۇش توختىتىش كېلىشىمنامىسى دەپ ئاتالدى. موندروس كېلىشىمنامىسىنىڭ شەرتلىرىدىن بىرسى بولسا، ئوسمانىيە ئارمىيەسىنى پۈتۈنلەي قورالسىزلاشتۇرۇپ، پارالىچ ھالغا چۈشۈرۈپ قويۇش ئىدى. كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن ئەنگلىيە، فرانسىيە، ئىتالىيە، گرېتسىيە ۋە ئەرمېنىيەلىكلەر دەرھال ئانادولۇنىڭ ھەر قايسى جايلىرىنى ئىشغال قىلىشقا باشلىدى. چاناققەلە ۋە ئىستانبۇل بوغۇزى ئىنگلىزلەرنىڭ كونترولىغا ئۆتتى. ئىنگلىزلەر يەنە مۇسۇل، باتۇم، ئانتېپ، كونيا، ماراش، سامسۇن، بىلەجىك، مەرزىفون، ئۇرلا ۋە قارسنى ئىشغال قىلدى. ئىستانبۇل بولسا بىرىنچى قېتىم 1918-يىلى 11-ئاينىڭ 13-كۈنى ئىشغال قىلىندى. ئىنگلىزلەر بۇرۇن ئىشغال قىلىۋالغان ماراش، ئانتېپ، ئۇرفا، ئادانا ۋە ئەتراپىدىكى يەرلەرنى فرانسىيەگە ئۆتكۈزۈپ بېرىپ، ئۆزى نېفىت مەنبەسى بولغان مۇسۇلنى ئېلىپ قالدى. ئىتالىيە بولسا ئانتالىيە، قۇشئاداسى، بودرۇم، فېتىيە ۋە مارمارىسنى ئىشغال قىلىۋالدى. كونيا ۋە ئاقشەھەرگىمۇ ھەربىي قوشۇن ئەۋەتتى. ئەرمەنلەرنىڭ چار رۇسىيە ياردىمى بىلەن قۇرۇۋالغان پارتىزان قوشۇنلىرى شەرقىي ئانادولۇ رايونلىرىنى ئىشغال قىلىپلا قالماستىن، يەرلىك تۈرك خەلقىگە ئېغىر زۇلۇم سېلىشقا باشلىدى. ئەرمەنلەر كوزان، ئوسمانىيە، مەرسىن ۋە ئاداناغىمۇ فرانسۇزلار بىلەن بىللە يېتىپ كەلگەن ئىدى. 1919-يىلى 5-ئاينىڭ 15-كۈنى گرېتسىيە ئەگې رايونىنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن ئىنگلىز، ئامېرىكا ۋە فرانسىيە ئۇرۇش پاراخوتلىرىنىڭ ھىمايىسى ئاستىدا ئالدى بىلەن ئىزمىرنى ئىشغال قىلىۋالدى. كېيىنكى كۈنلەردە بولسا ئۈچ لىنىيەدىن ئەگې رايونىغا كېڭىيىپ مېڭىشقا باشلىدى. ئانادولۇ ئىتتىپاقداش دۆلەتلەر تەرىپىدىن ئۆزئارا بۆلۈشۈپ ئېلىنغان بىر پارچە تورتقا ئايلىنىپ قالغان ئىدى. ئىككىنچى بۆلۈم. ئازادلىق ئۇرۇشىنىڭ باشلىنىشى. موندروس كېلىشىمنامىسىنىڭ ئىمزالىنىشى بىلەن تەڭ، ئوسمانىيە ئىمپېرىيەسىنىڭ توپراقلىرى بۆلۈنۈپ، ئىشغال قىلىۋېلىنغان ھۆكۈمىتى ۋە ئارمىيەسى بولسا پۈتۈنلەي پاسسىپ ھالەتكە چۈشۈپ قالغان قورچاق بىر ھاكىمىيەتكە ئايلىنىپ قالدى. يەنە مۇشۇ مەزگىللەردە قارا دېڭىز رايونىدىكى پونتوس رۇم قاراقچىلىرىنىڭ يەرلىك تۈركلەرگە قارىتا ئېلىپ بېرىۋاتقان زوراۋانلىق ھەرىكەتلىرىمۇ كۈنسېرى كۈچىيىپ مېڭىۋاتاتتى. ئىستانبۇلنى ئىشغال قىلىۋالغان ئىنگلىز دۆلىتىنىڭ ھۆكۈمەت ۋەكىلىمۇ ئانادولۇدىكى بەزى سىياسىي ھەرىكەتلەردە ئىنتايىن بىئارام بولۇۋاتقانلىقى توغرۇلۇق خەۋىرىنى پادىشاھقا يەتكۈزدى. دەل مۇشۇ پەيتتە سۇلتان ۋاھدەتتىن ئانادولۇغا بېرىش ئۈچۈن پۇرسەت كۈتۈپ تۇرۇۋاتقان گېنېرال مايور مۇستافا كامالنى 9-ئارمىيە مۇپەتتىشلىك ۋەزىپىسىگە تەيىنلىدى. مۇستافا كامال پادىشاھنىڭ بۇيرۇقى بىلەن 1919-يىلى 5-ئاينىڭ 16-كۈنى ئەڭ ئىشەنچلىك ئادەملىرىنىڭ ھەمراھلىقىدا ئىستانبۇلدىن قارا دېڭىز رايونىنىڭ مۇھىم شەھەرلىرىدىن بىرى بولغان سامسۇنغا قاراپ يولغا چىقتى. مۇستافا كامال ۋە 18 كىشىلىك ھەيئەت 5-ئاينىڭ 19-كۈنى سامسۇنغا ئاياغ باستى. بۇ كۈن بولسا تۈركىيە جۇمھۇرىيىتى تارىخىدا تۈرك ئازادلىق جېڭىنىڭ باشلانغۇچ كۈنى بولۇپ ھېسابلاندى. ئوسمانىيە ئارمىيەسىدە ھەربىي ئۇنۋانى گېنېرال مايور بولغان مۇستافا كامال كېلىشىمنامىگە بىنائەن مەۋجۇت ئارمىيەنىڭ قورال تاشلاپ پاسسىپ ھالغا چۈشۈپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئانادولۇدىكى پۈتۈن قوماندانلار بىلەن مەخپىي ۋە ئاشكارا ئالاقە قۇرۇشقا باشلىدى. شۇنداقلا تۈرك خەلقىنىڭ موندروس كېلىشىمىنىڭ ئىمزالىنىشى بىلەن تەڭلا ئىشغالچى دەۋلەت ئارمىيەلىرىنىڭ ئانادولۇنى ئىستىلا قىلىشىغا نارازىلىق بىلدۈرۈش دولقۇنىنى قوزغىدى. 1919-يىلى 5-ئاينىڭ 30-كۈنى سامسۇننىڭ ھاۋزا دېگەن يېرىدە دۈشمەن ئىشغالچىلىرىغا قارشى بىرىنچى قېتىملىق نارازىلىق نامايىشى ئېلىپ بېرىلدى. ئاماسيا سەپىرى. 1919-يىلى 6-ئاينىڭ 12-كۈنى سامسۇندىن ئاماسياغا كەلگەن مۇستافا كامال بۇ يەردە ئانادولۇ ۋە رۇمېلىدە قۇرۇلغان مىللىي مۇداپىئە جەمئىيەتلىرىنى بىرلەشتۈرۈپ، قۇرۇلتاي چاقىرىپ، خەلق مەنپەئەتىگە ۋەكىللىك قىلالايدىغان يېڭى بىر باشقۇرۇش ئاپپاراتى قۇرۇشنى قارار قىلدى. ئەرزۇرۇم قۇرۇلتىيى. مۇستافا كامال ۋە سەپداشلىرى 7-ئاينىڭ 3-كۈنى ئەرزۇرۇمغا يېتىپ كەلدى. 7-ئاينىڭ 8-كۈنى بولسا ئىستانبۇلغا ئۆزىنىڭ ئوسمانىيە ئارمىيەسىدىكى ھەربىي ۋەزىپىسىدىن ئىستېپا بەرگەنلىكى توغرۇلۇق قارارىنى يوللىدى. ئەتىسى كۈنى مۇداپىئە ھوقۇق جەمئىيىتىنىڭ ئەرزۇرۇم تارمىقىنىڭ رەئىسى بولۇپ سايلاندى. 7-ئاينىڭ 23-كۈنى مەشھۇر ئەرزۇرۇم قۇرۇلتىيى ئېچىلدى. سىۋاس قۇرۇلتىيى. ۋەكىللەر ھەيئىتى باشقا ۋىلايەت، شەھەرلەردىن كەلگەن جەمئىي 38 نەپەر خەلق ۋەكىلى بىلەن بىللە سىۋاسقا يېتىپ كەلدى. 9-ئاينىڭ 4-كۈنىدىن 11-كۈنىگىچە بۇ يەردە تارىخىي ئەھمىيەتكە ئىگە ئىككىنچى چوڭ قۇرۇلتاي ئۆتكۈزۈلدى. ئانادولۇ ۋە رۇمېلىدە قۇرۇلغان مىللىي مۇداپىئە جەمئىيەتلىرى ئانادولۇ ۋە رۇمېلى مۇداپىئە ھوقۇق جەمئىيىتى نامى بىلەن بىرلەشتۈرۈلدى. ئاماسيادىكى ئۇچرىشىش. ئوسمانىيە ھۆكۈمىتى دېڭىز ئارمىيەسى مىنىستىرى سالىھ پاشانى ھۆكۈمەت ۋەكىلى سۈپىتىدە ئانادولۇغا ئەۋەتتى. سالىھ پاشا 10-ئاينىڭ 20-كۈنىدىن 22-كۈنىگىچە بولغان ئارىلىقتا مۇستافا كامال ۋە سەپداشلىرى بىلەن بىللە مەۋجۇت ۋەزىيەت توغرىسىدا تەپسىلىي سۆھبەت ئۆتكۈزدى. كۆرۈشۈش نەتىجىسىدە ئوسمانىيە ھۆكۈمىتى ئانادولۇ ۋە رۇمېلى مۇداپىئە ھوقۇق جەمئىيىتىنى رەسمىي يوسۇندا تونۇيدىغانلىقىنى بىلدۈردى. ۋەكىللەر ھەيئىتى ئەنقەرەگە كەلدى. 12-ئاينىڭ 27-كۈنى سەپداشلىرى بىلەن ئەنقەرەگە يېتىپ كەلگەن مۇستافا كامال بۇ يەرنى مىللىي ئىنقىلابنىڭ مەركىزى قىلىپ بېكىتتى. ئەنقەرەنىڭ جۇغراپىيەلىك ئورنى ئىنتايىن مۇھىم بولۇپ، ئانادولۇنىڭ ئوتتۇرا قىسىملىرىغا جايلاشقاندىن باشقا، تۆمۈر يول لىنىيەسىمۇ بۇ يەردىن ئۆتەتتى. مەجلىسى مەبۇساننىڭ ئەڭ ئاخىرقى يىغىنى. 1920-يىلى 1-ئاينىڭ 12-كۈنى ئوسمانىيە ئىمپېرىيەسى پارلامېنتى ئەڭ ئاخىرقى بىر قېتىملىق يىغىنىنى چاقىردى. بۇ قېتىمقى پارلامېنت يىغىنىدا ئانادولۇ ۋە رۇمېلى مۇداپىئە ھوقۇق جەمئىيىتى تەرىپىدىن تۈزۈلگەن مىللىي ئەھدىنامە قوبۇل قىلىندى. مىللىي ئەھدىنامىدە غەربىي تراكىيە، 12 ئارال، كارس، ئارداھان، باتۇم، ھالەپ ۋىلايىتى، مۇسۇل ۋىلايىتى، دەيرىزور ۋە قىبرىس قاتارلىق يەرلەرنىڭ ۋەتەن توپرىقىنىڭ ئايرىلماس پارچىلىرى ئىكەنلىكى ئالاھىدە شەرھلەنگەن ئىدى. 1920-يىلى 3-ئاينىڭ 16-كۈنى ئىشغالچى دەۋلەتلەر ئوسمانىيە ھۆكۈمىتى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان بەزى سىياسىي ھەرىكەتلەرنى، بولۇپمۇ ئانادولۇدا ئىستىلاغا قارشى قوزغالغان قوراللىق ئىنقىلابلارنى باھانە قىلىپ تۇرۇپ، پايتەخت ئىستانبۇلنى ئىككىنچى قېتىم ئىشغال قىلىۋالدى. بۇ قېتىمقى ئىشغال بىلەن بىللە، پادىشاھ سۇلتان ۋاھدەتتىن ئوسمانىيە پارلامېنتى بولغان مەجلىسى مەبۇساننى تاقاشقا مەجبۇر بولدى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنىڭ قۇرۇلۇشى. ئىستانبۇلنىڭ ئىشغال قىلىنىشى ۋە مەجلىسى مەبۇساننىڭ تارقىلىپ كېتىشى بىلەن بىللە، ئوسمانىيە دەۋلەت ھاكىمىيىتىمۇ پۈتۈنلەي ئاخىرلاشقان بولدى. پادىشاھ بولسا ئىتتىپاقداش دەۋلەتلەرنىڭ بىر ئەسىرىگە ئايلىنىپ قالغان ئىدى. خەلققە ۋەكىللىك قىلالايدىغان ۋە خەلق نامىدىن سىياسىي قارارلار بېرەلەيدىغان بىر ھوقۇقلۇق ئورگانغا ئېھتىياج بولغانلىقى مەلۇم بولۇۋاتاتتى. مۇستافا كامال ۋە سەپداشلىرى 1920-يىلى 4-ئاينىڭ 23-كۈنى ئەنقەرەدە 338 نەپەر خەلق ۋەكىلىنىڭ قاتنىشىشى بىلەن تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنى قۇرۇپ چىقتى. مەجلىس رەئىسلىكىگە بولسا مۇستافا كامال سايلاندى. 5-ئاينىڭ 2-كۈنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ھۆكۈمىتى قۇرۇلۇپ چىقتى. 1921-يىلى 1-ئاينىڭ 20-كۈنى تۈرك دەۋلىتىنىڭ دەسلەپكى ئاساسىي قانۇن لايىھەسى تۈزۈپ چىقىلدى. سەۋر كېلىشىمنامىسى. 1920-يىلى 8-ئاينىڭ 10-كۈنى فرانسىيەدە ئوسمانىيە دۆلىتى بىلەن ئەنگلىيە، فرانسىيە، ئىتالىيە، ياپونىيە، ئەرمېنىيە، بېلگىيە، گرېتسىيە، ھىجاز، پولشا، رومانىيە، سېرب، خورۋات، سلوۋېن ۋە چېكوسلوۋاكىيە دۆلەتلىرى ئارىسىدا سەۋر كېلىشىمنامىسى ئىمزالاندى. تۈركلەرنىڭ ئانادولدىكى 900 يىللىق مەۋجۇدىيىتىنى پۈتۈنلەي يوق قىلىۋېتىشنى مەقسەت قىلغان بۇ كېلىشىمنامە تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنىڭ كۈچلۈك قارشىلىقىغا ئۇچراپ، ئىمزا قويغۇچىلارنى ۋەتەن خائىنى دەپ ئېلان قىلىشنى قارارلاشتۇردى. ئۈچىنچى بۆلۈم. ئومۇمىي ھۇجۇم. شەرقىي جەڭ مەيدانى. ئوسمانىيە ئىمپېرىيىسى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن مەغلۇپ بولۇپ ئايرىلدى. بۇ مەزگىللەردە دۆلەت ئېغىر سىياسىي، ئىقتىسادىي ۋە ھەربىي كىرىزىسكە دۇچ كەلدى. ئىتتىپاقداش دۆلەت قوشۇنلىرى بولسا ئانادولۇنىڭ ھەر تەرىپىنى ئىشغال قىلىشقا باشلىدى. بۇ مەزگىللەردە تۈرك خەلقى ۋەتەنسۆيەر ۋە مىللىيەتچى ھەربىي قوماندانلارنىڭ پىلانلىق يېتەكلىشى نەتىجىسىدە دۈشمەنگە قارشى پارتىزانلىق ئۇرۇشىنى باشلىۋەتتى. ۋەتەن ۋە مىللەت ئۈچۈن ئۆزلۈكىدىن تەشكىللەنگەن بۇ مىللىي قوراللىق كۈچلىرىگە كۇۋايى مىللىيە دېگەن نام بېرىلدى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ھۆكۈمىتى تەرىپىدىن تەكرار تەرتىپكە سېلىنغان تۈرك ئازادلىق ئارمىيەسى 1920-يىلنىڭ ئاخىرقى مەزگىللىرىدە ئادەم سانى 15 مىڭدىن ئاشقان كۇۋايى مىللىيە جەڭچىلىرىنىمۇ ئۆز سەپلىرىگە قوشۇۋالدى. ئارقىدىنلا ۋەتەن توپراقلىرىنى ئىشغالدىن ئۈزۈل-كېسىل ئازاد قىلىش مەقسىتى بىلەن ئومۇميۈزلۈك قايتۇرما ھۇجۇمغا ئۆتتى. بىرىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە كاۋكاسىيە تەرەپلىرىدە ئۇرۇش باشلانغاندىن كېيىن، چار رۇسىيە ئەرمېنىيە مىللىتىنى ئوسمانىيە دۆلىتىگە ۋە مۇسۇلمان خەلقلەرگە قارشى كۈشكۈرتۈپ، ئىغۋاگەرچىلىك پەيدا قىلىپ قويغان ئىدى. ئەرمەنلەر بولسا سىياسىي قالايمىقانچىلىقتىن پايدىلىنىپ، ئېرىۋان مەركەزلىك ئەرمەنىستان دۆلىتىنى قۇرۇۋالدى. بۇ مەزگىللەردە ئەرمەنلەر يەنە گۈمرى، ئىغدىر، ئارپاچاي ۋە ئاراس رايونلىرىغىچە بېسىپ كېلىپ، بۇ يەرلەردە ئولتۇرۇشلۇق مۇسۇلمان تۈرك خەلقىگە قارشى ئېغىر زۇلۇم سېلىشقا باشلىغان ئىدى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ھۆكۈمىتى 15-كورپۇس قوماندانى گېنېرال كازىم كارابېكىرگە بۇ رايونلارنى ئەرمەنىي قاراقچىلاردىن تازىلاش ۋەزىپىسىنى تاپشۇردى. گېنېرال كازىم كارابېكىر شەرقىي چېگرا رايونلىرىنى دۈشمەن قولىدىن پۈتۈنلەي تارتىپ ئالدى. جەنۇبىي ئۇرۇش مەيدانى. ئىنگلىزلەر تۈركىيەنىڭ جەنۇبىي قىسمىدىكى موسۇل، ئىسكەندۇرۇن، كىلىس، ئانتېپ، ماراش ۋە ئۇرفاغا بېسىپ كەلدى. فرانسۇزلار بولسا ئادانا، مەرسىن ۋە ئوسمانىيە قاتارلىق جايلارنى قانۇنسىز ھالدا ئىشغال قىلىۋالغان ئىدى. تۈرك خەلقىنىڭ باتۇرلارچە كۈرەش قىلىشى نەتىجىسىدە، ئىنگلىز ۋە فرانسۇز دۆلەتلىرى ئەنقەرە كېلىشىمنامىسىنى ئىمزالىغاندىن كېيىن، ھەربىي قوشۇنلىرىنى ئىشغال قىلىۋالغان رايونلاردىن چېكىندۈرۈشكە باشلىدى. غەربىي ئۇرۇش سېپى. غەربىي ئۇرۇش سېپى ئازادلىق جېڭىنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان ئىنتايىن ھالقىلىق مەسىلە ئىدى. شۇنىڭ ئۈچۈن تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ھۆكۈمىتى ئەۋۋەل مۇنتەزەم مىللىي ئازادلىق ئارمىيەسىنى قۇرۇپ چىقىپ، ئاندىن گرېتسىيە ئارمىيەسىگە قارشى قايتۇرما ھۇجۇمغا ئۆتتى. بىرىنچى ئىنۆنۈ جېڭى. گرېتسىيە ئارمىيەسى بۇرۇن بېسىۋالغان بۇرسا ۋە ئۇششاقتىن ھەرىكەت قىلىپ، ئەسكىشەھەر ۋە ئافيون تەرەپكە قاراپ ئىلگىرىلەشكە باشلىدى. مەقسىتى بولسا ئەسكىشەھەر تۆمۈر يولىنى قولغا ئېلىپ، ئەنقەرەگە ھۇجۇم قىلىش ۋە تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنى پۈتۈنلەي يوق قىلىش ئىدى. 1921-يىلى 1-ئاينىڭ 10-كۈنى پولكوۋنىك ئىسمەت بەينىڭ قوماندانلىقىدىكى تۈرك قوشۇنى ئۆزىدىن نەچچە ھەسسە كۈچلۈك بولغان گرېك ئارمىيەسىنى ئەسكىشەھەرنىڭ ئىنۆنۈ دېگەن يېرىدە مەغلۇپ قىلدى. بۇ غالىبىيەتتىن كېيىن تۈرك خەلقىنىڭ تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ۋە ھۆكۈمىتىگە بولغان ئىشەنچىسى تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈلدى. بىرىنچى ئىنۆنۈ غەلىبىسىدىن كېيىن ئىشغالچى دۆلەتلەر 1921-يىلى 2-ئاينىڭ 21-كۈنى لوندونغا تەكرار يىغىلىپ، سەۋر كېلىشىمنامىسى توغرۇلۇق مۇزاكىرە ئېلىپ بېرىشقا مەجبۇر بولدى. بۇ يىغىنغا تەكلىپ قىلىنغان ئەنقەرە ھۆكۈمىتى مىللىي توپراقلارنىڭ بۆلۈنمەس شەرتىنى ئوتتۇرىغا قويدى. ياۋروپا دۆلەتلىرى تۈركلەرنىڭ بۇ تەلەپلىرىنى رەت قىلىش بىلەن بىللە، تۈركلەرمۇ ئازادلىق كۈرىشىنى داۋاملاشتۇرۇش قارارى ئالدى. موسكۋا كېلىشىمنامىسى. تۈرك ئارمىيەسىنىڭ غەلىبىسىدىن كېيىن 1921-يىلى 3-ئاينىڭ 16-كۈنى سوۋېتلار ئىتتىپاقى بىلەن تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ئارىسىدا موسكۋا كېلىشىمنامىسى ئىمزالاندى. رۇسلار تۈركلەرنىڭ شەرقىي چېگرا رايونلىرىدىكى ئىگىدارچىلىق ھوقۇقىنى قوبۇل قىلدى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى شەرق تەرەپنىڭ ئامانلىقىنى كاپالەتكە ئىگە قىلغاندىن كېيىن، بۇ يەردە تۇرۇشلۇق ھەربىي قوشۇنلىرىنى باشقا رايونلارغا يۆتكەشكە باشلىدى. ئىككىنچى ئىنۆنۈ جېڭى. لوندوندىكى ئۇچرىشىشتا تۈركلەرگە تەلەپلىرىنى قوبۇل قىلغۇزالمىغان ئىتتىپاقداش دۆلەتلەر گرېتسىيەنى تەكرار كۈشكۈرتۈپ، بۇرسادىن ئەسكىشەھەرگە، ئۇششاقتىن ئافيونغا قاراپ ھۇجۇمغا ئۆتۈشكە چاقىردى. گرېتسىيە قوشۇنلىرى 3-ئاينىڭ 23-كۈنى تۈركلەرگە قارشى ئىككىنچى قېتىملىق ھۇجۇمغا ئۆتۈپ، بەزى مۇھىم بولغان يەرلەرنى قولغا چۈشۈردى. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى بولسا ئۆزىنىڭ مۇھاپىزەت باتاليونىنى ئەسكىشەھەرگە ئەۋەتىپ، پولكوۋنىك ئىسمەت بەينىڭ قوشۇنى بىلەن بىرلەشتۈرۈپ، قايتۇرما ھۇجۇمغا ئۆتتى. نەتىجىدە دۈشمەن ئارمىيىسى 4-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ بۇرساغا قاراپ چېكىنىشكە مەجبۇر بولدى. ئەنگلىيە ۋە فرانسىيەنىڭ ياردىمى بىلەن تۈركلەرگە قارشى ھۇجۇمغا ئۆتكەن گرېتسىيە ئارمىيىسى ئەسكىشېھىرنىڭ ئىنۆنۈ ئەتراپىدا ئىككىنچى قېتىم يەنە مەغلۇپ بولغان ئىدى. ئىككىنچى قېتىملىق ئىنۆنۈ غەلىبىسى تۈرك خەلقىنىڭ تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ۋە ئارمىيىسىگە بولغان ئىشەنچىسىنى تېخىمۇ يۇقىرى كۆتەردى. كۈتاھيا، ئەسكىشېھىر جەڭلىرى. 7-ئاينىڭ 10-كۈنى گرېتسىيە ئارمىيىسى پۈتۈن كۈچىنى بىرلەشتۈرۈپ، ئۈچىنچى قېتىملىق ھۇجۇمغا ئۆتتى. باش قوماندان مۇستافا كامال ئارمىيىسىنى ساكارىيا دەرياسىنىڭ شەرقىي قىسمىغا چېكىندۈرگەن ھالدا تەييارلىق قىلىشقا باشلىدى. گرېتسىيەلىكلەر بولسا ساكارىيا دەرياسىنىڭ غەربىي قىسمىغا كېلىپ جايلاشقان ئىدى. ساكارىيا مەيدان جېڭى. ساكارىيا مەيدان جېڭى ئازادلىق ئۇرۇشىنىڭ ھەل قىلغۇچ باسقۇچى ئىدى. تۈرك ئارمىيىسى مۇستافا كامال قوماندانلىقىدا نەق 21 كۈن جەڭ قىلدى. بۇ قېتىمقى جەڭ 9-ئاينىڭ 13-كۈنى گرېتسىيە قوشۇنىنىڭ ساكارىيا دەرياسىنىڭ شەرقىي قىسمىنى پۈتۈنلەي تاشلاپ كېتىشى بىلەن ئاياغلاشتى. كارس كېلىشىمنامىسى. 1921-يىلى 10-ئاينىڭ 13-كۈنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى بىلەن سوۋېتلار ئىتتىپاقى يەنە بىر قېتىم چېگرا مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن كارستا ئۇچراشتى. بۇ قېتىمقى ئۇچرىشىشتا كارس كېلىشىمنامىسى ئىمزالىنىپ، تۈركىيە بىلەن سوۋېتلار ئىتتىپاقى ئارىسىدىكى چېگرا مەسىلىسى ئۈزۈل-كېسىل ھەل قىلىندى. بۇ قېتىمقى كېلىشىمنامە نەتىجىسىدە ئەرمېنىيە، گرۇزىيە ۋە ئازەربەيجان سوۋېتلار ئىتتىپاقىنىڭ ئىگىدارچىلىقىغا ئۆتۈپ كەتتى. ئەنقەرە كېلىشىمنامىسى. 10-ئاينىڭ 20-كۈنى فرانسىيە تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ھۆكۈمىتى بىلەن ئۇرۇش توختىتىش ۋە تىنچلىق ئۈچۈن ئەنقەرە كېلىشىمىگە ئىمزا قويدى. فرانسىيە ۋەكىللىرىنىڭ بۇ قېتىمقى كېلىشىمدە ئالاھىدە ئەنقەرەگە كېلىشى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ھۆكۈمىتىنى ئېتىراپ قىلغانلىقىنىڭ بېشارىتى ئىدى. ئومۇميۈزلۈك ھۇجۇم. 1922-يىلى 8-ئاينىڭ 5-كۈنى مۇستافا كامال تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى تەرىپىدىن تۈرك ئازادلىق ئارمىيىسىنىڭ باش قوماندانلىق ۋەزىپىسىگە تەيىنلەندى. 9-ئاينىڭ 19-كۈنى بولسا مارشاللىق دەرىجىسى بىلەن غازى ئۇنۋانى بېرىلدى. مارشال غازى مۇستافا كامال ۋە سەپداشلىرى بۇ قېتىمقى ئومۇميۈزلۈك ھۇجۇمدا دۈشمەننى ئۈزۈل-كېسىل يېڭىش بىلەن بىللە، ئۇلارنى ۋەتەن تۇپراقلىرىدىن ئەبەدىي ۋە تەلتۆكۈس قوغلاپ چىقىرىش ئۈچۈن تەييارلىق قىلىشقا باشلىدى. ئالدى بىلەن ئانادولۇنىڭ شەرقىي ۋە جەنۇبىي رايونلىرىدىكى قوشۇنلار غەرب تەرەپتىكى ئۇرۇش مەيدانلىرىغا يۆتكەپ كېلىندى. ئارقىدىنلا قوشۇننىڭ ھەر خىل ئېھتىياجلىرى تولۇقلاندى. 8-ئاينىڭ 26-كۈنى ئەتىگەن سائەت 5:30دا قاتتىق زەمبىرەك ئاۋازلىرى بىلەن تەڭ گرېتسىيە ئارمىيىسىگە قارشى ئومۇميۈزلۈك ھۇجۇم باشلاندى. باش قوماندان مۇستافا كامال ۋە سەپداشلىرى بۇ قېتىمقى جەڭگە كوجاتېپە دېگەن ئېگىزلىكتە تۇرۇپ قوماندانلىق قىلىۋاتاتتى. بىرىنچى ئارمىيە جەنۇبتىن، ئىككىنچى ئارمىيە بولسا شىمال تەرەپتىن ھۇجۇمغا ئۆتكەن ئىدى. گرېتسىيە مۇداپىئە لىنىيەسى تۈركلەرنىڭ ھۇجۇمىغا بەرداشلىق بېرەلمەي، ئوتتۇرىدىن ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. 27-كۈنى گرېتسىيە ئىستىھكاملىرى تۈرك ئارمىيىسىنىڭ قولىغا ئۆتتى. ئافيون ئازاد بولغان ئىدى. داۋاملىق ھۇجۇم ھالىتىدە ھەرىكەت قىلىۋاتقان ئازادلىق ئارمىيە 30-كۈنى گرېكلەرنى پۈتۈنلەي قورشاۋغا ئېلىۋېلىپ، قوماندانلىرىدىن گېنېرال ترىكوپىسنى ئەسىرگە ئېلىۋالدى. بۇ جەڭ مۇستافا كامال تەرىپىدىن بىۋاسىتە باشقۇرۇلغان بولغاچقا، تارىختا باش قوماندانلىق مەيدان جېڭى دەپمۇ ئاتىلىپ كەلدى. تۈرك ئازادلىق ئارمىيىسى گرېكلەرنى ئىزمىرغىچە قوغلاپ بېرىپ، 9-ئاينىڭ 9-كۈنى ئىزمىرنى غەلىبىلىك ھالدا ئازاد قىلدى. 9-ئاينىڭ 18-كۈنىگىچە غەربىي ئانادولۇ رايونىدا بىرمۇ دۈشمەن ئەسكىرى قالمىغان ئىدى. مۇدانىيە كېلىشىمنامىسى. ئىزمىر ئازاد بولغاندىن كېيىن، تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى ئارمىيىسى بوغازلار، ئىستانبۇل ۋە تراكىيە رايونلىرىنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتتى. ئىتتىپاقداش دۆلەتلەردىن ئەنگلىيە، فرانسىيە ۋە ئىتالىيە ئۇرۇش توختىتىش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلىش ئۈچۈن تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىگە تەلەپلىرىنى يەتكۈزدى. 10-ئاينىڭ 11-كۈنى بۇرسانىڭ مۇدانىيە دېگەن يېرىدە مۇدانىيە كېلىشىمنامىسى ئىمزالاندى. گرېتسىيەلىك ۋەكىللەر يىغىنغا بىۋاسىتە قاتناشمىدى، لېكىن كېلىشىمنامىگە كېيىنچە باشقا بىر يەردە ئىمزا قويۇپ، يېڭىلگىنى قوبۇل قىلغان بولدى. لوزان كېلىشىمنامىسى. 1923-يىلى 7-ئاينىڭ 24-كۈنى شىۋېتسىيەنىڭ لوزان كەنتىدە تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى، ئەنگلىيە، فرانسىيە، ئىتالىيە، ياپونىيە، گرېتسىيە، رومانىيە ۋە سېرب خورۋات سلوۋېن خانلىقى قاتارلىق دۆلەتلەر ئارىسىدا تارىخىي لوزان كېلىشىمنامىسى ئىمزالاندى. بۇ كېلىشىمنامە بىلەن تۈركىيە جۇمھۇرىيىتى خەلقئارادا پۈتۈن ئەللەرگە ئوخشاش مۇستەقىل، تەڭ باراۋەر ۋە شەرەپلىك بىر دەۋلەت ئىكەنلىكى قوبۇل قىلىنغان بولدى. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقى. 1923-يىلى 10-ئاينىڭ 13-كۈنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنىڭ قارارى بىلەن ئەنقەرە يېڭى تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتىنىڭ پايتەختى قىلىپ بېكىتىلدى. 10-ئاينىڭ 29-كۈنى بولسا مۇستافا كامال ۋە سەپداشلىرى پۈتۈن دۇنياغا تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتىنىڭ قۇرۇلغانلىقىنى جاكارلىدى. تۈركىيە جۇمھۇرىيىتى مانا بۈگۈن نەق بىر ئەسىرلىك دەۋلەت بولۇش سۈپىتى بىلەن مەغرۇر قەدەم تاشلاپ، داۋاملىق ئالغا ئىلگىرىلىمەكتە. Türk milleti çalışkandır. Türk milleti zekidir. ھۆرمەتلىك يۇرتداشلىرىم، ئاسارەت ئاستىدا قالغان بىر مىللەتنىڭ ئەركىنلىككە ئېرىشىش، ئۆزىگە ئۆزى خوجا بولۇش ۋە دەۋلىتىنى قۇرۇپ چىقىشنىڭ نۇرغۇن جاپا-مۇشەققەتلىك يوللارنى بېسىپ ئۆتۈپ، ھەتتا قان تۆكۈش ئارقىلىق قولغا كېلىدىغانلىقىنى چۈشىنىپ يەتتۇق. گەرچە ئوسمانىيە ئىمپېرىيىسى تارىخ بېتىدىن ئۆچۈرۈلگەن بولسىمۇ، لېكىن مۇستافا كامال ۋە سەپداشلىرىنىڭ يېتەكچىلىكىدىكى تۈرك خەلقى تەكرار قەد كۆتۈرۈپ چىقىپ، يەنىلا ئۆزىنىڭ مۇستەقىل تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتىنى قۇرۇپ چىقالىدى. بۈگۈنگىچە ئاسارەت ئاستىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆتمۈشتىكى تارىخىي ۋەقەلەرنى ئۆرنەك ئېلىپ، تەجرىبە ساۋاقلىرىنى يەكۈنلەش ئارقىلىق تەكرار قەد كۆتۈرۈپ چىقىشى ئۈچۈن تېزدىن ھەرىكەتكە ئۆتۈشى لازىم. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تومۇرلىرىدىمۇ تۈرك خەلقىگە ئوخشاش پىداكار، جەسۇر ۋە قەھرىمانلىق قانلىرى ئۇرغۇپ تۇرىدۇ. بۇ ئالاھىدىلىكىمىزنى جارى قىلدۇرۇش ئۈچۈن ھازىردىن باشلاپ، ھازىرقىدىنمۇ بەكرەك ئىتتىپاقلىشىشىمىز شەرتتۇر. ھۆرمەتلىك يۇرتداشلىرىم، ئۈمىدۋار سەپەر تېلېۋىزىيە پروگراممىمىزنىڭ تۈركىيە ئازادلىق جېڭى بۆلۈمى مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. كېيىنكى پروگراممىلاردا كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. مۇستەقىللىق خىيال ئەمەس، ئۈمىدۋار بولايلى. خەير خوش.